مشکل کشا بمب و غورت داستان قصہ غیرو کیا حوصلہ ہو ہمت آتا نغمہ غیرو کیا اللہ کلا تو کلو دا کاک غیرو پیننا خیال غیرو پیننا لوزاک غیرو پیننا اللہ دیگر ریکینا کے دشمن تیا دیگر کرے نت شپا داتا جو لب دنیا باہو تر کرے 25 تاریخنا اے شامنا آزانا پد سنگتاک مشتیان دڑارک جنگنا اعلانا پد اللہ راڑ شم کلو کول پر نوش کے سے بھی مت قرآن بند کرے ریارا کروڑے میں لبی کڑ کوچگان تن کے دا جاری کرے رکھ دند وطن ناماک ہم اللہ دیر دونوں خلق سس ٹوٹل خنا سس دونوں چم لگا جٹکا اولی موسیٰ خیلٹی پنجابی تے چھٹیاں واپس برو کا سال منگا فوجی تے 20 تاکورار انداڑے مشیا سے بلاک بھی مصر کا دشمنا مستی نسل غازی تخاک کاریا دادا کو داواران تما لڑزغس سور کو لاہور کو فرآباد کل پنجاب مس وقت اس اندہ کے کھول پرٹی شروع مس جنگ جوان اللہ بزگریا ماک الکو دشمنا تینا گمان فوجی تا گاڑی ستما سنگتا تا گیرٹی بس کرے رو دے سلی تب ساہ موتن کا سٹی ہفت تا مردار مسر جاگتا ماسک ہمو بے کمکس تارسے پہ ہشت نارک اوٹی تو استناوڑ تر ملٹ یاراک خلق روتیان گاڑی استا الکبن چندیک کس پر اوتیان ریلنا پولے بٹیر روڈے تفیرک تو سرک او کپد یارا کمور چاہتے تفیرک تو سرک گشت و جنگ بارود و خاخر گات چاپا کل پورٹ در رہے بولانا نامس یاد تازہ کل پورٹ میں لبی کڑ کوچٹی داکان جنگ ماسک بنا میرا ناکارے ہموتم کل بلوچستان خنا علمس جڑپ داڑے خطاؤ قابضہ فوجیت تو خواجہ انن ڈے انا تیسو دنیا ایک لب مسکنداڑے شہید سکاڈنا سنگت لنا اللہ نا کیا مس کو زبا درمان پل شفقت لنا ہائے تاور نائتا کا سوگوی سے پائیدہ مخصا مسندر تینا آجوئی نا گودلا اللہ شیر جانا گاؤ زرین جنگلٹ ہم سنگتاک نندرستا نن کرے رکھ گشت پیری دی دغاک شارٹی تربت نماسک جان دم چرنن دروز ہمتا تا جو زغاتا چیکا خاخر نن دروز بس سمو وقت ہو تو آبادان غندہ خوش حوال قافل اس
دشمن آتا ماں سنے شیش پہ زوال قافلہ پنچ گاڑی نا کی ہر پیر مونٹی کستا کم کا ٹمٹی سم کستا کنگا کچھو نٹی تانہے کوزا کرے رکھ جیونی نا جل خلی دیر تورک اسلاماتے دیر مونے تاسلیک ناک بندی سمتا پھر جنگو جڑپ نا دن زٹی دو سے لاشاری اٹھی پل سے بھی بس رکھ سٹی اللہ انت انت غومیت یقینات انت زیبا او ننس کل وطن یاران تا دوٹی قوم خوشیاں گلس حوصلہ غا کا سمانا آسورا انام مش لے لڑو پارے ررے کا ایدنا او شام مش دور سے آن پت دونوں جنگ دونوں وڑ ڈول الامان پیڑ ورنا تا امر اس عرفو نا جرنلان دا کا چلنگ آسورا کل جنگنا دا کی سغاق اے کبے لیٹی کرے علمہ کسر ناچے دغاق عشق نا مرشد ولی کیا راک لالا کوستنا اللہ جند ندرا دل برا کے باشا خیالا کوستنا موہ کشا اولت رضوان حمل گاڑی تو باطل کشکا اصل بارودنا او جائی تو جوڑ مس وقت اس کسر یارات کلدا پد نہر اللہ غوث بشخیا کمانت تیٹی پہ یار چار در کلیا موہند فضل گل لاڈیا طیب ننا بادرا سنگت گچینا جی جنے دیزے بلا کہیں پنا تیٹی شروع مس باطلا کی جلو خنطبے سس دشمنو کنڈا دونوں پاپی جلو اللہ راکٹی آیار طیب کوٹراتے دنز تس ترمل تو طالب کافراتے دنز تس بیلنا خاچو کا مخلوق سمات ننگکی ایلو کنڈا دشمن خلنگو چپکن ننگکی اللہ ماہلو ماہل مسڑ گاڑی پر بارو دیا خلق استٹ دشمن آتا چوج تس کل صفا عشق نا خاقا تیٹی بش خلدغا تو باڑ خاص اپڑے نازا کا بالات استماسک پوگماس ماہلی یاد کے لگا ماسو یدغا دشمنات ڈاکا نعمت کار شاغات ہوتے پل سنگتات نن کرے سس نیم کے سم گو لگاتا شنزٹی اللہ غوث بش اے یار بیلی ٹاپی ماسک جنگٹی سنگت درمان دارو سیل خلق رطول پھر اللہ طیب و موہن جنے چاہتا پدا مورچہ کریر ڈھونڈ ٹپی تے درنگ کے بس چی وقتو ناکمات گپلس ار پیر اوڑان جان مسماچے صبح دھوپ دھوہی موپ مونی جنگنا خندہ کو پین پار شیرنگا فضل گل دشمن نن شت کرین نن درستا نن توارس گو لگاتا سمتا بس
संगता कन दुनु असे बड़ दुश्मने खल सट करे आयली ते तिस पेरी ते ना ड्रोन ए सकवस करे उस तमर पा मप पुदे दुश्मन के दुन बेबस मरे दे अना अवली को पासस बस हवाल अरमान के अल्लाह नदर मस्ताई अब ना पुल्ली बलोचिस्तान के नोश कलिया यार संगत खंता दीदा साव जान दोनों रंदस डेया इल्ला याद के ताकुल जहान दुश्मनाते बुन तेरे सट जिंद नदरा खा खरट ऐ का तालिब उस्तना बंदा तो तेना संगरट दादुरुस्ता दे असे बड़ जंग चिक्का शाम मास वस करे दुश्मन वाले हर वार होना काम मास अंत कमांडो अंत हैली अंत एलो हट कलात खुल्लेता फिर गार असलम ना चुना को हम बलात असहिरट मीनन के दस्तगा तो तेना ताजगा बल्लो अलमसो करे दाचार यारा बहादुरा सख्त तेजो हम तुरुंदो मस जड़ा पस के पटी अल्लाह जंग ते सुरबे तो हो बीगुन मला सा जोशटी सुम को चोटारो तेना जा बगाते झूठी फेर खल्क बेकच दुश्मनानो को लगाते झूठी फेर मिश्ते अलकुर ओ दुरो तस्दीद दिलदार आखिरी तेना तेनट सीना तेटी सुमत खुल्लार आखिरी अल्लाह साहना टोको कना दुन जूझलो को चार कप ऊपड़े सीना अमर कप मप उशिंगे पुलार कप ऊपड़े दालुम मगाता बंगुला शहजादगात चुंड चुंडा जोई किन किशकार तेने दीदगात औस बश्खे जी मरे जी जी फजल गुल जी नना जी जुने दे पुलिया जी जी नना मोहन दसा अल्लाह जहरियो बोला निग्वादर पंजगूरी ग्वाड़ खात दोनों तकस दुश्मने खलपुर के मासुर उस्तना अल्लाह टोलियट अंदा मोहम्मद बख्शो आसिफ से भला खुलिया दरती न जानो संगता फिर गेडना उड़क मस्तुंगानो दुश्मन ताओ बसुर गेरटी संगता ते कश साते सुर ओसाए जंगटी दादी तक दा हौसला को तक कुर्बानी कदा संगता ती सर करे रख आखिरी को मिनजिला दे अके तेने नुसो का हर सिपाही खंतिया इश्कना अरशा सलो का हर फिदाही खंतिया हक दाई अंत करोए अंत पारोए मुरीद संगता ता न तमिश बस संगता ता में मुरीद अल्लाह बेबदल बुड़सा दियाड़ी याद केड़े दात पुल आखदर लेकिन अखसनन पान कम ने या रसूल हक दाई अंत करोए अंत पारोए मुरीद संगता ता न तमिश बस संगता ता में मुरीद हक दाई अंत करोए अंत पारोए
مش بس سنگتا تا میں مرید حق دائیت کروئے انت پارو ہے مرید سنگتا تا نت مش بس سنگتا